السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ ویورز، میرا نام محمد آصف، تساں ݙیہدے یوٹیوب چینل آصف سپل۔ ویورز، اڄ تہاݙے واسطے ہک بڑی فنی بہترین ویڈیو گھن کے آئے ہیں۔ تے اڄ ڄلدے ہیں بندیاں کولوں، کافی سارے بندے کھڑے ہیں تے انہیں کولوں ڄلدے ہیں، سوال جواب کرینے، بندے ٻیٹھے تے انہیں کولوں ڄلدے ہیں، سوال جواب کرینے۔ تے فنی فنی سوال، ݙیکھو کیا آہدے نے، کیا ݙسینے تے کیویں انہیں دا ذہن ہے تے کیا ہے۔ بڑی فنی فنی سوال۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ٹھاک ہو؟ دعا چاہیے بھائی جان، الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے؟ اللہ دی رحمت ہے، دعا چاہیے، تساں دی دعا۔ الحمدللہ بہترین۔ بھائی جان، اساں تہاݙے کولوں آئے ہیں، کوئی ہک ݙو فنی سوال کرݨے ہن، ساکوں جیڑھا نا اوندا جواب ݙیسو۔ جی ہاں، بالکل ݙیسوں سائیں، ݙیوݨ دا ہوسی۔ ٹھیک ہے۔ تے ڈاکٹر کولوں ہک ویندے مریض، ٻہوں اوندے جیڑھے نا طبیعت ڈاؤن ہوندی ہے، حالات برے ہوندن اوندے۔ جیڑھا نا او ویندے اوندے کولوں، جیڑھا نا آہدے میرا ڈاکٹر صاحب علاج کرو، تے او علاج اونکوں ݙسیندے، ہک 6 انچ دی چیز ہوندی ہے، منہ وچ پا کے ہلاوݨے، او چیز کیا ہے؟ تھوڑا 2 منٹ سوچ گھنوں۔ سوچ گھنو، سوچ کے ساکوں ݙسو۔ اے بھائی جان، 500 روپے انعام ݙیسوں اگر ٻجھ ڳئے تاں۔ 500 انعام؟ بھائی جان، نہیں سر۔ اچھا، ہک ٻیا سوال کرینے، نیلا پاݨی ہوندے، نیلا پاݨی کتھیں بھریا کھڑے، جیویں تالاب ہے، چاہے سمندر ہے، چاہے کجھ وی ہے، ہوں نیلے پاݨی دے وچ تساں کتھوں ایویں پتھر چا کے ہوں نیلے پاݨی وچ مارݨا ہے، ٹھیک ہے نا، او پتھر کیا تھی ویسی؟ اور سوچݨا پئے جی۔ تساں ݙیسو بھائی جان ایں چیز دا جواب؟ نہیں ہوندا؟ اچھا، چلو ٹھیک ہے۔ ٻیا بھائی جان کھڑے، ایندے کولوں پچھدے ہیں۔ تساں ݙیسو بھائی جان جواب؟ سائیں کوئی پتہ کوئی نہیں، تساں ݙسو۔ ݙیو جواب، ساکوں سمجھ نہیں آندی۔ 500 روپے انعام ہے ایں سوال دا، اگر جواب تساں صحیح ݙتا۔ انعام تساں واقعی ݙیندے وے، ایں ڳالھ شک کوئی نہیں۔ باقی اے اساں ݙسا نہیں سڳدے۔ ڳالھ اوکھا ہے، 6 فٹ والا۔ رستہ ٹھیک ہے؟ ہاں ملیر، ݙسو، ݙیو جواب ہݨ۔ یار، اوں سوال دا جواب ساکوں نہیں آندا۔ ساݙا کل کولوں ہاں ڈھٹرا پئے، یقین من، میچ جیڑھا حالت تھیندا پئے اڄ کل پاکستانی ٹیم دا۔ اچھا۔ تاں ہاں ڈھٹرا پئے، یقین من، جیڑھا میچ کھیݙ ڳئے ݙٹھے وے تساں آپ۔ تساں ساکوں جواب ݙیو، تہاکوں کیویں لڳے میچ کل والا؟ بھائی جان، او تے تہاݙی ڳالھ ٹھیک ہے، میچ تے ٻہوں ساکوں مایوس کیتی پئن، جیڑھا میچ ݙیہدے ہیں، جیڑھا ہی میچ ݙیہدے ہیں، بس ایویں سمجھو ساکوں مایوسی دا سامنا کرݨا پوندے۔ چاہے چھوٹی جی ٹیم ہے، ہݨ چھوٹی جی ٹیم کولوں ہی ہار ڳئن، اتنا مایوس تھئے پئے نا، حد کلی زیادہ۔ تے جیڑھا نا یا پلیئر چینج کرن، ٹیم چینج کرن، یا کپتانی چینج کرن بابر اعظم صاحب دی۔ او ٻہوں میرے خیال تے کوئی پریشر اچ ہن، کوئی مایوسی دا سامنا ہے، انہاں کوں پتہ نہیں کیا ہے، کیا وجہ ہے۔ انڈیا وچ ونڄ کے ہی جیڑھا نا ساکوں ہتھوں مایوس کریندے پئن۔ تے ساݙی اتنا جیڑھا نا بےعزتی تھیندی پئی حد کلی زیادہ۔ ہݨ اساں ایہو کجھ سوچیندے ہیں کہ بھئی میچ ہی نہ ݙیکھوں۔ تہاݙی کیا رائے ایندے وچ؟ جی، کل پاکستان دا سکور ایویں ویندا پئے جیویں یقین من پاکستان دی معیشت ہے۔ بھلا انہیں دا جیڑھا سکور ایویں چڑھدے پئے جیویں ڈالر اتے چڑھے۔ ساݙا حالات ہی ہݨ تساں ݙیہدے پئے وے۔ باقی بابر کوں چینج کرݨا چاہیدا، یقین من۔ بہرحال پلیئر چینج کرݨے چاہیدے سارے، ٹھیک ہے، پاکستانی ٹیم دے لائق کائنی جیڑھے پلیئر ہن اچھے۔ تساں کیا؟ یار میں اتنے غصے میں، مت ٹماٹر نہ ماروں چا، میں بہت پریشان ہوں، کل جو ٹیم ہار گئی، جاؤ۔ ہاں بھائی، ہم بھی بہت غصے میں ہیں۔ اچھا، اے میکوں کوئی لعنتی شخص نظردے، اے ہمیشہ گھٹا ہی ڳالھیں کریندے۔ ٹھیک ہے، اے تساں لوکاں دی رائے سݨ گھدی ہے تے اپݨے کمنٹ سے ݙسیسو تہاݙی کیا رائے ہے، تساں کیا آکھݨ چاہندے وے ایندے بارے؟ تے ساݙی جیڑھا نا ٹیم چینج تھئی ونڄے یا کپتانی چینج تھئی ونڄݨی چاہیدی ہے، کیا آہدے وے؟ یار، تہاکوں میں ریکویسٹ کرنا، یوٹیوبر ہے تساں۔ ضرور، ضرور۔ چلو، ایں ڳالھ توں منگدے ہیں اجازت، انشاءاللہ نیکسٹ کوئی ویڈیو وچ ملسوں تہاکوں، تب تک کے لیے اللہ حافظ۔ مہربانی کرو۔